ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ، ماۋزۇدىن بۇرۇن چىسلا بۈگۈن 2021-يىل 11-ئاينىڭ 2-كۈنى. ئەندىكى ماۋزۇ، ئۇزۇندىن بېرى تاشلاپ قويدۇق. قىسقا خەۋەرلەر. بۇ خەۋەرلەرگە دىققەت قىلىڭلار، ۋەتەنداشلار. ماۋزۇ، ماۋزۇنىڭ مەزمۇنى، مەزمۇننىڭ ماۋزۇدا ئىپادىلىنىشى دەپ چۈشىنىپ، شۇنداق تەھلىل قىلىڭلار، ۋەتەنداشلىرىم. جۇڭگو چەكلىمە، ئىچكى كۈرەش باشلاندى. ياخشى-ياماننىڭ بىر كۈنى بولسا، بەلكى 20-قۇرۇلتاي ئېچىلمايدۇ. ھالقىلىق پەيتلەر، يۇتۇب، 11-ئاينىڭ 2-كۈنى. جۇڭگودا ئۈچتىن بىر ئۆي مۈلۈك تىجارەت شىركىتى گۇمران بولدى. 11-ئاينىڭ 1-كۈنى ھالقىلىق پەيتلەر، يۇتۇب. مانىڭغا دىققەت قىلىڭلار، ما خەۋەرگە جۇمۇ ۋەتەنداش. 6-ئومۇمىي يىغىن ئېچىلىش ھارپىسىدا بوران-چاپقۇن مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى شى جىنپىڭغا ھەر قانداق ۋاقىتتا ھەربىي باشقۇرۇش ۋە ھەربىي قورال ئىشلىتىش ھوقۇقى بەردى. دىققەت، ۋەتەنداش! ھەربىي باشقۇرۇش، پۈتۈن مەملىكەتنى ھەربىي ھاكىمىيەتنىڭ ئاستىغا ئېلىش. ئىككىنچىسى، ھەربىي باستۇرۇش، گېزى كەلگەندە باستۇرۇش. 11-ئاينىڭ 2-كۈنى ھالقىلىق پەيتلەر. شى جىنپىڭنىڭ ئادەملىرى ئورنىدىن چۈشتى. 20-قۇرۇلتايدا قايتا سايلىنىش ئۈچۈن چەت ئەلگە زىيارەتكە چىقىشقىمۇ جۈرئەت قىلالمىدى شى جىنپىڭ. ھالقىلىق پەيتلەر، 2021-يىل 11-ئاينىڭ 2-كۈنى يۇتۇب. گوۋىنگوي، گوۋىنگوينىڭ راست بولسۇن، يالغان بولسۇن، بۇ خەۋەرنى ئاڭلاپ قويۇڭلار. سەۋەب، يۇقىرىقى ھازىر سىلەرگە ئوقۇپ بەرگەن خەۋەرلەرگە مۇناسىۋەتلىك تۇرىدۇ، ۋەتەنداش. قايسى نۇقتىدا ئاڭلىسىڭىز مەيلى، مەيلى يالغاندىن گوۋىنگوينىڭ خەۋىرىنى، مەيلى راستتىن، بۇ ئۆزىڭىزنىڭ ئىختىيارى. گوۋىنگوي 11-ئاينىڭ 2-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ قاباھەتلىك چۈشى يېتىپ كەلدى ياكى باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشى مۇقەررەردۇر. يىل ئاخىرىدىكى زور ئۆزگىرىش. لى كېچاڭ، ۋاڭ چىشەن، ۋاڭ خۇنىڭ سىياسىي ئۆزگىرىشى. جۇڭنەنخەي پات-پاراق بولۇپ كەتتى. يۇتۇب. 11-ئاينىڭ 2-كۈنى. قەرزدار بولۇپ قېلىش كىرىزىسى تېخىمۇ كېڭىيىشكە باشلىدى. يەنە بىر خەۋەر. جۇڭگودا ئالتە ھەسسىدىن كۆپ ئۆي مۈلۈك شىركەتلىرى قىزىل سىزىققا دەسسىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 1-كۈنى ئەركىن مالىيە ژۇرنىلى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، تۈگىدى. خېندە گۇرۇھى قاتارلىق جۇڭگودا چوڭ تىپلىق ئۆي مۈلۈك شىركەتلىرى ئارقا-ئارقىدىن توختامغا خىلاپلىق قىلىپ، پۈتۈن يەر شارىدا تەۋرەش پەيدا قىلدى. بلومبېرگ ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا 30 يۈرۈشلۈك ئۆي مۈلۈك شىركىتىنىڭ بېيجىڭ 2020-يىلى 8-ئايدا تۈزۈپ ئېلان قىلغان ئۆي مۈلۈك مەبلەغ توپلاش پىرىنسىپى ئوچۇق يوللۇق كىرىزىس دەسسەپ تۇردى. يەنە بىر خەۋەر. گوۋىنگوينىڭ بىۋاسىتە ئاڭلىتىشى. 11-ئاينىڭ 2-كۈنى ھەيران قالىسىز. جۇڭنەنخەيدە زور دەرىجىدە نارازىلىق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشى مانا بۇ يەردە. جۇڭنەنخەيدە بۇ ھەرىكەت باشقا ئۆلكىلەرگە تارقالدى. يىغىشتۇرۇپ ئالغىلى بولمايدىغان ۋەزىيەت ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭ كۆزىنى يۇمۇپ ئۇخلىيالامدۇ؟ يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيە چاقىرىق چىقىرىپ، ھەر بىر ئائىلىنىڭ جۇڭگودا يېتەرلىك ئوزۇق-تۈلۈك تەييارلاپ ئېلىشىنى مۇراجىئەت قىلدى. تۇيۇقسىز يۈز بېرىدىغان ۋەقەلەرگە تاقابىل تۇرۇشنى تاپىلىدى. جاڭ لىنىڭ نەزىرى. 11-ئاينىڭ 2-كۈنى يۇتۇب. شى جىنپىڭ كېسەل بولۇپ يىقىلدىمۇ؟ ئاز ئۇچرايدىغان بىر قىياپەتتە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتناشتى، بەلكى ئېكران بويىچە. بوش قالغان ئورۇندۇق ياخشىلىقتىن دېرەك بېرەمدۇ؟ پارتىيە مەتبۇئاتلىرى 23 قېتىم جۇڭگودا يادرولۇق رەھبەرلىك مەسىلىسىنى تىلغا ئالدى ۋە تەكىتلىدى. ئالتىنچى ئومۇمىي يىغىندىن ئەنسىرەۋاتىدۇ. يۇتۇب، 11-ئاينىڭ 2-كۈنى، چىن پوكۇڭ ۋەتەنداش، ئاڭلىدىڭىز ۋەزىيەتنى.